السلام عليكم ورحمة الله وبركاته. معكم ثنيان الدوسري، جايب لكم اليوم الحلقة الخامسة من سلسلة ماينكرافت. إن شاء الله تحوز على رضاكم، إن شاء الله تكون حلقة بسيطة خفيفة، وأتمنى أتمنى أتمنى ما تنسوني باللايكات المفضلة وال subscribe وجميع الخلطات حقت القنوات اللي هي اليوتيوب. أتمنى أنكم يعني أتمنى مشاهدة ممتعة ومشاهدة حلوة إن شاء الله. سامحوني على الإطالة وسامحوني، واشكر تعتوز على ملاحظاته في القناة. والله يا تعتوز اني ما فضيت اني ارتب ما ارتب، بس ان شاء الله افضى وارتب القناة. وحيا الله كل ضيف كتب لي واصل، وحيا الله كل ضيف كتب لي واعطاني like وشجعني. فانا اليوم فتحت القناة وكذا وما لي نفس يعني اكتب او اني انزل، فوجدت تعتوز ووجدت اني نسيت اسمه واحد جديد. فاشكركم من كل قلبي، واشكر سعود واشكر حمد واشكر يعني بنات وعيال. فنبدا ان شاء الله الحلقة هذه. وتعتوز ابشر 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 ابشر، بنعدل القناة بنعدل القناة، ابشر ابشر ولا تعصب علينا ان شاء الله. فالحمد لله على السلامة، لك غيبه لك غيبه، ما ادري وينك مختفي فيها، شكلك قاعد اسجل فانقطع تسجيل، انقطع تسجيل ما ادري ايش جاء. المهم انا قاعد شوي ادور لي عذر على التسجيل هذا اللي كنت مسويه الحلقة الرابعة وهذه الحلقة الخامسة. انتم عارفين هذا وشو، بدل ما احط اكل في الصندوق احطه هنا الاكل، يعني مجرد اني اضغط كذا يطلع لي الاكل. طيب الحين مثلا اخذ هذا كله واخذ هذا كله واخذ هذا، طيب واخذ هذا، لا يطيح ولا واحدة، كلها محتاجينها الحين، كلش محتاجينه كلش محتاجينه كلش نبيه كلش. يعني هذا وشو، يا سلام والله زين اللي لقيت قرية وحصلت فيها هذه الاشياء. طيب نزرع بعضهم، نزرع البعض، نزرع حتى لو يبقى لنا شيء بسيط. اوه stack، بيطلع اقل من stack طبعا، بيصير نص stack شكله. طيب الحين نعود نرجع نزرع عشان يطلع عندنا جزر يعني بكثرة، ويطلع عندنا جزر شيء حلو. طيب الحين نرجع خبزنا زين، ونحط الجزر 40 جزرة، شفتوها؟ نقسمها نحطها كذا، إذا بغينا نضغط هنا يكون أفضل ويكون أحسن. طيب ناخذ هذا. المشكلة أن عندي أشغال لازم نسويها الحين، ولازم بس إن الحين نبغى نأمن أنفسنا بأكل علشان نرتاح. ولحظة خليني أزرع دي عشان تكون سريع سريع. يا الله عاد السريع سريع. المهم الحين ايوه يلا يلا ازرع بس عشوائي. طبعا هذه رحلة البقاء، يعني اول شيء فيها نوع من الخوف، ثاني شيء انك اذا مت خلاص تخسر كل شيء، ولا ما عاد راح تنزل، ما راح انزل حلقة عنهم ايش بعد، كلش بيوقف. فبحاول نحاول بقدر المستطاع ان يعني مثل شو اسمه نسيت ايش كنت بقول، نحاول بقدر المستطاع ان نشتغل على راحتنا. هذه الارض البيضاء هذه بحاول اني احط فيها بيت حلو من الصحراء. ال keyboard عندي انكب عليه مويه، وجبت ال keyboard شبكته على اللاب، وان شاء الله انه يطلع okay. طيب الحين وين هذه؟ هذه ناخذ ال 27 هذه ونخبطها هنا وتمام. كم عندنا الحين خبزه؟ نحط الخبز هنا نشيله، والله خبز شكله بيروح. طيب نحط الباقي هنا واحدة بس، المهم ما علينا ما علينا. طيب تقدر تحط حق بذور، تقدر، المهم تضبط نفسك. طيب الحين اللي ابغى اسويه هذا سويته انا قبل يوم، قبل شوي قعدت اسجل فما حطيتها بدل الزره هذه، ما عجبتني ورجعت للزره واخذت اللي في الفرن، هذا اللي كان في الفرن اللي يعني متابع الحلقة كذا في الفرن هذه. طيب في واحد كلمني من العيال قال لي يا اخي عالم كوينه، عالمي موجود يرزق، موجود يرزق، عالمي موجود عالمي، ما في شيء ما في شيء ان شاء الله. وسويت له نسخه. اوه هناك واحد قاعد شو اسمه، هذا عالمي موجود كلش موجود. انت ايش تبي انت؟ هذا هو عالمي موجود. موجود، وهذا الرجال هناك، وذبحت غير اللي ذبحتهم. كلش موجود الحمد لله. طيب موجود العالم هذا، ما في شيء يعني الحمد لله. وحملت العالم في فلاش عشان لو صار شيء ولا شيء لاني اقدر يعني شو اسمه ارجع. طيب الحين اللي بنسويه، نبي يعني نبحث عن موارد، الماس، اي شيء. المفروض اني ما اكلتها الحين بس يلا. بننزل تحت، لازم ان نلقى لنا موارد ونلقى لنا شيء نضبط به المكان ومدري ايش بعد. هذا نزلت هذه في الحلقة اللي فاتت. خلنا نشيل الجدار عشان هذا لو شفنا احد. انا المشكلة السماعات عندي ما ادري وش فيها، تعطلت. يا الله والله العظيم شيخ، خربانة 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 يا شيخ. يلا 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 يا ابن الحلال، يا ابن الحلال. شكلها هذه اخر حلقة، شكلها هذه اخر حلقة. ساحر في بيتي، مستحيل مستحيل. تكفى تكفى، هز الرجاجيل يا ولد، اركض. خلاص هذه اخر حلقة يا شباب، نشوفكم على خير، نشوفكم على خير، مع السلامة. يلا خلاص هذه اخر حلقة، هذه اخر حلقة، هذه اخر حلقة. الحمد لله الحمد لله. مثل ما انتم شايفين بغيت اموت، وبغيت تكون اخر حلقة في رحلة البقاء، فالحمد لله رجع القلب. خلنا نشوف اذا كان فيه هنا قمح، هنا وشو، ما في شيء. تعال تعال تعال، خليك احتياط هنا. فمثل ما انتم شايفين عندي اكل، وخلني اخذ بعض الاكل، ناخذ بعض الاكل، لان يعني بغينا نموت، بغينا نروح فيها، بغينا. تعال تعال انت، شفت الطريقة شلون حلوة؟ طيب الحين اللي بنسويه، نبغى يعني نوقف نشوف الدم اذا كان بيزود ولا لا. نبي يعني اشوى مو بسام. طيب الحين وش بنسوي؟ بنجمع. انا كان ودي اني احفر تحت، واشتغل هنا. طبعا لحظة خليني اجيب هذه الحاوية، اسميها الحاوية اللي هو الصبار، الشوكي هذا، ما ادري شلون اشقع به. طيب ناخذ هذا، نبي من هذا، وهذا المكان بنضبط فيه كل شيء. خلينا نضغط ال keyboard الثاني عشان اوريكم. شفت شلون؟ ام قرية، قرية قريبة، ام قرية. اي صح صح، انا رايح لها ذي يا مضيع. لا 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 لا، هذيك القرية اللي ضعت فيها، هذه قرية ثانية قريبة عندي. اما عاد ماني مصدق. لا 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 لا، قرويين وحركات. اما لو القى بيت الحداد، اما قرية ثانية قريبة من عند بيتي. ياهو ياهو. لا لا لا، جاي انا، شوف حتى ما اخذ ذي يا شيخ. لا لا، جاي جاي انا، يمكنني جايها من فوق. الا الا جاية الحمد لله، جاية جاية. خلنا نرجع البيت، شو اسمه، اشوى حاط علامة على البيت. مثل ما انتم شايفين، بنجمع تراب، بنجمع، وراني رجعت بسرعة. يلا خلينا نكبر. فبعد هالحلقة هذه بنزل حلقة عن تروك، وإن شاء الله يعني تفضلها ونزلها إن شاء الله. طيب الحين هنا بسوي لي بيت. طبعا انا ماني قاعد اجمع تراب، قدام، بجمع تراب خلف الكواليس، بتشوفون كيف الطريقة، بعلمكم وين بجمع فيه. مثل ما انتم شايفين باخذ تراب من هنا مثلا. لا لا، هذا بخليه مرتفع. باخذ تراب، خلينا نروح ناخذ جولة، نعدل القرية ونعدل كل شيء. وعندي texture pack حلو بعد، اخاف احمله يجي شيء ولا شيء. نجرب يعني texture pack الجديد، ما ادري والله شكلي بشغلكم الحين. بشوف ال texture pack، في texture pack حلو عجبني، بس والله ما ادري وين. اظني هذا، خلني اوخر ذا، احط هذا، ما ادري هل هو هذا ولا لا. بسرعة قبل ما يظلم الليل. بسرعة بسرعة حبيبي بسرعة. اي هذا اللي ما احبه انا، هذا الطريقة اللي ما ادانيها. Texture pack هذا الجديد، هذا روعه روعه روعه. شكلي يعني شفتوا الفاز، شفتوا شلون تغير كل شيء، تغير كل شيء. شوف شوف، وحلو حلو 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 حلو. انصح كل اللي يعني انصح كل شخص يعني يستخدمه. شوفوا حتى ال coal وين وين وين، خليني اطلع بس لا يجيني احد ينفجر بي وانا قاعد اشرح. طيب الشمس بدأت تغيب وانا مدرع طبعا، بس مو بان يعني خلاص اني ضمنت اني مدرع اني في امان، لا. طيب حتى الاعلام اللي قدام. طيب هذا السيف وشو؟ حديدي يشوى. شفتوا شلون؟ اي هذا اللي كلمتكم عنه texture pack في الحلقة اللي السابقة، انه يعطيك قبل ما يظلم الليل يعطيك نور خافت. يا الله يا ما ذبحتهم مع السواليف مع الحماس. طيب خلينا نروح للبيت. شفتوا شلون؟ اعطاكم اعطاني نور خاف، يعني نور خفيف، بعدين اعطاني يا الله. شوف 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 شوف، شوف. قسم بالله ثاني texture pack روعة، ثالث texture pack. انا عندي ثلاث عجبوني صراحة، وهذا عجبني بكثرة. طيب انا الحين اكسر تحت لين شوفوا هناك فيه هذا، بكسر تحت لين يكثر الاكل عندي ويضبط الوضع. خلينا نشوف ما في احد. شوف شوف في كنه وجه جاني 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 جاني. عطل عطل عطل. شفت شلون؟ روعة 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 texture pack هذا، يعني حلو، يعني زين، يعني تمام، يعني حلو، كلش فيه مواصفات حلوة. طيب خلينا ناكل هذا، المهم ما علينا ناكل. طيب ننزل نشتغل تحت، نشتغل تحت نشوف اللي نقدر نجمعه ونقدر نضبطه. شوف كلش كلش تمام. الحين نقدر نشيل هذا. طيب انا ودي اني انزل تحت، انا متاكد اني نازل تحت في الحلقة اللي يعني اللي راحت، ما ادري واني نازل معه، فانا ناسي واني نازل معه. فودي انزل ادور على الماس وادور على اشياء من هنا. يا سلام، لقيته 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 لقيته. شفتوا هذا المكان؟ شوفوا والله روعة قسم بالله. طيب خلونا الحين نبحث عن، نشوف. لا تمام، تو التسجيل تو الحين باقي له تقريبا 8 دقائق، فمعليش اذا كاني بربرت عليكم ودوختكم واقلقتكم وذا، فوالله العظيم فتحت دخلت على القناة وشفت يعني بعض التعليقات اللي يعني تفلج الصدر وتريح القلب. ف اعذروني يعني انا صراحة يعني وقفت عن التسجيل ووقفت عن لحظة خلينا نشوف لا يجيني احد. عاد والله لو جاني احد خلاص تخرب الدعوة. وقفت عن التسجيل يعني خلاص، يعني قلت ما عندي منزل مقاطع، ما عندي لين اشوف يعني اللايكات واشوف يعني عدد المشاهدين. فعدد المشاهدين يعني شوي قليل، يعني ما فيها الا المشهد حق حادث الشفا. يعني اتمنى انكم تشوفونه، حادث على طريق الشفا، حادث على طريق الشفا. شوفوا فالينها المتصادمين. هذا هو اعلى نسبة مشاهدة. انا استغربت، انا قلت الحين يعني استغربت، قلت يمكن ماينكرافت بيوصل زي كذا. انا ماخذ على نفسي مقلب، يعني ما ادري وش يا لب الحمضيات، بس بلا والله العظيم اول يعني الواحد يدور المقاطع، يدور يدور. فتعتوز ابغاك تعطيني ملاحظات عن القناة، وش اسوي بالضبط، وش اسوي في القناة، وش اللي يعني تبيني اسوي. فانا والله ما ادري وش بسوي، وش اشتغل، وش حتى الشموع شو كيف الضوء حقها. علمني يا تعتوز تكفى، يعني وش تبي، يعني وش الشيء اللي اسويه، وش احط وش ما احط. فتعرف انتم ما شاء الله هالخبرة، انا فاتح القناة من زمان، بس ترى ما اشتغلت فيها الا يمكن بداياتي كانت كلها في ماينكرافت. يعني ما اول كنت فاتحها كذا بس، لان بعض شو اسمه، بسم الله الرحمن الرحيم، كني طيب كل هذا شو اسمه. طبعا اذا جاكم زي كذا اعرف ان في خير. ف نشوف الخير هذا ان شاء الله. نحاول ان ناخذ، وبحفر خلف الكواليس عشان ما يروح علينا الوقت ويروح علينا كل شيء. وان شاء الله ان شاء الله ان شاء الله اني يعني القى شيء مفيد والقى شيء في عندي عالم، بوريكم اياه. شوف الحظ شلون محالفني فيه، شوف الحظ شلون محالفني فيه. فانا استغربت. خليجنا واحد، طبعا هذه حقت خليجنا واحد مسميها انا. شوفوا كيف محالفني الحظ. لحظة لحظة، ويني فيه؟ انا الحين عند القرية، لازم اني اروح للبيت. فلحظة خليني اطلع حط النهار هنا في اللعبة عشان اوريكم. ارجع للبيت. يوهو، طبعا هذه تراها نفس طريقة الاولى، رحلة البقاء. ما ادري هي ولا هي. شوف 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 شوف، ابوريكم وين طريقي معاه. يلا اركض اركض يا ولد، والله انه جوعان ذا الادمي. شوف شوف، جاي جاي جاي، عشان تاكل الخبز واخلص وانت لسه ما وصلت. طيب خلنا اوريكم، معليش يعني اذا كاني طولت عليكم او اني طلعتكم من سالفه لسالفه، يعني معليش. فشوف ما ادري كم البعد، يوم 200 بالله، ولا حطيت علامة على البيت، ما حطيت علامة على البيت، بس ما عليه ما عليه، خله بعدين. بمشي كذا. طبعا وين الشمس طالعة معاه؟ ايوه صوب الشمس، صوب الشمس ومن عند السحاب. القرية هذه لقيتها بالصدفة، بس بوريكم انا ما ادري هل هو العالم هذا هو واحد ثاني، بس بوريكم ان شاء الله انه يكون هو. بوريكم، خلينا رجعنا لكم، وصلنا البيت. طبعا ما هي ب 200 block، يدكم تعودون المشهد وتشوفون كم block بعيد عن البيت. طبعا استخدمت الطيران في اللعبة هذه، يعني انا مستحيل استخدم اي شيء، استخدمت الطيران عشان المسافة، لاني رحت مسافة ادور كانت تعرفون البقر الاحمر هذا. طيب بوريكم هذا لحظة خليني اوريكم هذا. جيت بسجل بنزل حلقة، قصدي سجلت وسويت البيت هذا وسويت وتعبت وذا. فلحظة خلني الجوال يدق، لحظة شوي. رجعنا لكم وما ادري ايش كنت اقول. المهم هذا هو، اشتغلت فيه ووقفت عاد، ما وصلت في الشغل، يعني يوم جيت اسجل الحلقة هذه. فبوريكم الحظ اللي انا لقيته في ذا ولا لقيته في اللعبة الأساسية هذه. أنا كذا قلت خلني ألعب فيه وبعدين وقفت عنه ما عاد واصلت. أبوريكم الحين، أبوريكم وش الحظ اللي هنا، وش الحظ اللي، لحظة لحظة وين، اصبروا. ايش طلع لي يا دافع البلاء؟ ايوه خلنا كذا الخريطة يا مال تلخبطنا. اي شوف شوف كيف شموع الدنيا دي. طيب شوفوا الحظ، شوفوا الحظ، شوفوا شوفوا كل هذا انا لقيته، كل هذا لقيته. شوفوا الماس، وغير اللي انا استخدمته في المعول، الحفر. شوفوا الماس، شوفوا هنا، شوفوا كل شيء. شوفوا الحظ شلون، كل شيء موجود، كل شيء موجود، كل شيء اللي فيه موجود. يعني لو احفر زياده بلقى الماس وبلقى الماس وبلقى الماس بالهبل. شوف الحظ كيف. خلني ارجع لاوقف تسجيل، ارجع وهنا الحظ زفت ما تلقى شيء. طيب ما علينا، بسم الله الرحمن الرحيم. نواصل الحين التحفير وبواصل خلف الكواليس، لان انا قلت ما راح العب خلف الكواليس، فلاحظت ان اللعبه شوي متعبه وشوي ذا. فالحين وصلنا على الدقائق الاخيره، فاتمنى تكون حازت على رضاكم الحلقه هذه، واتمنى شفتوا عوالمي، وكانكم تسمعون صوت القطو اللي عندي قاعد يبي يطلع بأي وسيلة من القفص حقه. فنشوفكم على خير، واتمنى لكم يعني حياة، وشو ذا، حياة حلوة وحياة ممتعة. فسامحوني على الإطالة، وسامحوني اني كاني طلعت موضوع عالمي، فكثير اللي كتب لي قال لي وين عالمك وش عالمك، كم مساحة اكيد وانت بعد، حاطين ضحكات وحاطين، فالحمد لله عالمي موجود، وريتكم كذا عالم. وغير اللي قبل ما كنت اسجل وقبل ما كنت اعرف القناة وقبل كانت عندي يعني عوالم، يعني تعرفون الواحد صار اول مرة يلعبها يكون عنده حماس يعني ما ينوصف، عكس الحماس هذا اللي انت في البداية. طيب خلينا اشمع هنا لا يجيني واحد وينفجر وينتهي. ينتهي كل شيء. طيب نشوفكم على خير، استودعكم الله الذي لا تضيع ودائعه. كان معكم ثنيان الدوسري، شنو حفرت هنا؟ كان معكم ثنيان الدوسري، مع السلامة. تك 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 تك, تك.